مان جوت پيار جي گهر کي ملي، اهو چاهيندي هئي امان. اهو چاري ۾ رکي سڀنين سان انصاف ڪندي هئي امان. اهو چاري ۾ رکي. مطلب اهو ڪنهن هڪ ماڻهو جي سامهون رکبو ته ان کي ئي روشني ملندي، پر گهر جي چاري ۾ رکبو ته سڀني کي ملندي. ته جوت پيار جي گهر کي ملي، اهو چاهيندي هئي امان. اهو جاري ۾ رکي انصاف سڀ سان ڪندي هئي امان. جڙيل رهن رشتا سڀ جا. جڙيل رهن رشتا سڀ جا، پنهنجن جي هڪ ول هجي. جڙيا رهن رشتا سڀ جا، پنهنجن جي هڪ ول هجي. هت ڪير ڪنهن جو آ، اهڙيون ڳالهيون نه ڪندي هئي امان. پاڙي جي ڀرسان هيو وڻ هڪ پراڻو بڙ جو. پاڙي جي ڀرسان هيو وڻ هڪ پراڻو بڙ جو، اتي ويهي شام جو رشتا سمجهائيندي هئي امان. نظر بابا تان ڪڏهن نه هٽي. نظر بابا تان ڪڏهن نه هٽي دڪان ويندي تائين. توهان کي ته خبر آهي ڪي بابا کي ڏاڍو چاهيندي هئي امان. ائين ته حڪم بابا جو هلندو هو سڄي گهر ۾. ائين ته حڪم بابا جو هلندو هو سڄي گهر ۾، پر جي نه وڻيس فيصلو ته ويلڻ ڪيرائيندي هئي امان. دير تائين اوطاق ۾ بابا ڪندو هو حقي جي گڙ گڙ. دير تائين اوطاق ۾ بابا ڪندو هيو حقي جي گڙ گڙ. جڏهن چاهه ٿيس بابا جي ته ڪڙو کڙڪائيندي هئي امان. بيمار جڏهن جو پوي بابا، ڏيڻي پوي دوا ڪوڙي. بيمار جڏهن جو پوي بابا، ڏيڻي پوي دوا ڪوڙي ته کير ۾ ٿوري کنڊ وڌيڪ ملائيندي هئي. ڪڏهن هلو ته ڏيکاريان توهان کي سنڌ ۾ منهنجو گهر. ڪڏهن هلو ته ڏيکاريان توهان کي سنڌ ۾ منهنجو گهر. ڪٿي ڏاڏي سمهاريندي هئي، ڪٿي لولي ڏيندي هئي امان.